السلام عليكم. في هاد لا فيديو ان شاء الله غنديرو لا كوريكسيون ديال ليكزامان ديال لا جيستيون دي ressources humaines 2020 لي سو فوروم دو كيو سي ام. بالنسبه لهاد ليكزامان الي ديفيرون شويه على لي زيكزامان ديال لي زاني بريسيدونت. علاش؟ حيت هاد لو كان اللي كاينه فيه ماشي يعني ايتود دو كا، يعني تكست ديال شي انتربريز اللي فيها دي زانفورماسيون ولا فيها دي بروبليم اللي خصك تاناليزي بوغ ريبوندر على هادوك لي كيسيون. ولكن هاد ليكزامان ديال هاد لاني فيه واحد الباراغراف لي زانفورماسيون نيسيسير ولا لي اسونسييل اللي معطيين فيها هو ليفيكتيف. دونك في هاد ليكزامان في هاديك الباراغراف غادي ناخدو غير ليفيكتيف، هو لي اسونسييل. قالك بان واحد لونتربريز خدامه في واحد لو دومين وعندها واحد ليفيكتيف. ابخي عطاوك دي كيسيون باش غتجاوب عليهم. دونك هذيك الباراغراف ليفيكتيف ديال لونتربريز اون توتال هو 172، فيه 28 ديال لي كادر، 56 ديال لي طام و 88 ديال لي زوفريي. دونك هادشي هو لي اسونسييل في هذيك الباراغراف. ابخي طرحوا les questions. Donc, on commence par la première question. هنا هاد les questions راه en désordre حيت ما عرفتش كاينين بزاف ديال les questionnaires, je pense A B C D. Donc au 31/12/2019 5 salariés partent en retraite. يعني 5 غادي يمشيو. 2 démissionnent. 2 contrats à durée déterminée arrivent à échéance et ne sont pas renouvelés. يعني سالاو ولكن ما تجدوش. Et 3 sont recrutés en intérim pour 6 mois. Et 4 sont recrutés en CDI à partir du 1er janvier 2020. يعني هادو les CDI contrat à durée indéterminée, donc غادي يبقاو معانا. Quel sera l'effectif théorique de l'entreprise en 1er janvier? هنايا la réponse كناخدو l'effectif اللي هو 172 l'effectif total ديال l'entreprise كنحيدو منو 5 ديال لي سالاريي اللي غادي يمشيو اون روتريت، كنحيدو منو 2 سالاريي اللي غادي ديميسيونيو، كنحيدو منو 2 سالاريي اللي مشاو وسالات الكونطرا ا دوغي ديتيرميني ديالهم arrive à échéance et ne sont pas renouvelés. غادي نزيدو عليهم 3 ديال لي سالاريي اللي غيدخلوا اون انتيريم بور 6 موا. يعني حنا في لو 31/12 دونك بور 6 موا راه ما غيساليو حتى لجوان، وهما قال لك هنا ليفيكتيف تيوريك اللي غيكون في جونفي، دونك هما غيكونوا باقيين معانا. وغنزيدو عليهم 4 سالاري اللي غادي يدخلوا بكونطرا ا دوغي انديتيرميني، دونك غادي يبقاو معانا بور توجور. دونك غادي تعطينا 170. دونك هي بي. On passe la question 2. قالك en plus des augmentations générales, quels autres facteurs peuvent affecter la masse salariale de l'année 2020? حنا شفنا بزاف ديال شفنا 5 ديال au moins 5 ديال لي زيفي اللي كي انفلونسيو ولا كي امباكتيو على لا ماس سالاريال. شفنا ليفي اون نيفو، ليفي اون ماس، ليفي جي في تي يعني غليسمون فيسمون اي تكنيسيتي، شفنا ليفي نوريا، وشفنا ليفي دروبور، وكاين حتى ليفي د ستركتور. هادو هما لي زيفي كي امباكتيو على لا ماس سالاريال. هنايا قال لك l'effet ou le facteur qui peuvent affecter la masse salariale de l'année 2020. يعني اللي عندهم واحد l'influence على la masse salariale في l'année prochaine. حيت حنا كنهضروا في l'année ديال 2019. في هاد لو كان اللي معطيه فيها l'examen c'est l'année 2019. دونك هما l'impact على l'année 2020. دونك هنايا l'effet glissement vieillissement technicité اللي هو l'effet GVT ما عنده حتى relation مع l'année prochaine. L'effet de structure كذلك، حيت l'effet de structure c'est qui mesurer le taux de variation ديال la masse salariale اللي كتكون عندنا بواحد لا variation ديال la répartition des salariés. يعني كنديروا واحد la répartition ديال les salariés soit effectif ولا soit ancienneté. L'effet en masse هاد l'effet
qui mesurait les augmentations de la masse salariale générées par l'année N plus 1 rapportées sur la masse salariale de l'année N. Donc l'année N plus 1 على l'année ديال N. Donc 2020 على l'année ديال 2019. وكاين حتى l'effet de report حتى هو كذلك عنده en relation مع l'année N plus 1. ولكن هنا ما عطيناش l'effet en report. Donc غادي نكوشيو l'effet en masse. Donc C. Question 3. Le taux d'encadrement supérieur dans cette entreprise A. هنا le taux d'encadrement supérieur هذه c'est formule. هادو des ratios. Donc خصك تكون عارف الفورمول pour répondre. شفنا le taux d'encadrement supérieur وشفنا غير le taux d'encadrement. شنو الفرق؟ Le taux d'encadrement كيكون فيه les cadres plus les TAM يعني les techniciens agents de maîtrise على l'effectif moyen ديال l'entreprise ou l'effectif total. هذا c'est le taux d'encadrement. Le taux d'encadrement supérieur كيكونوا فيه غير les cadres على l'effectif ديال l'entreprise. Donc هنايا هاد le taux d'encadrement supérieur غنشدو les cadres اللي هما au nombre ديال 28 عندنا في l'étude de cas في le texte وغنقسمها على 172 يعني على l'effectif total ديال l'entreprise غادي يعطيني 16.27 وحدها 91 دونك هي 16.28. بيان سور غنضربها في 100 باش تكون اون بورسونتاج دونك هي سي. هاد لا كيسيون 4 قالك monsieur R, responsable financier de l'entreprise, estime que son salaire n'est pas aligné avec celui des profils semblables sur le marché d'emploi. دونك هو كيدير واحد لا كومباريزون ديال لو سالير ديالو مع لو سالير ديال الناس اللي بحالو في لو دومين تا هما دي ريسبونسابل فينونسي ولكن ماشي في لونتربريز لانترن ليكسترن يعني في لو مارشي دومبلوا مع دوطخ اونتربريز بحال لا كونكورونس. دونك قالك il s'agit d'une appréciation de l'iniquité externe, il s'agit d'un problème de contribution, il s'agit d'un salarié mal informé, il s'agit d'un problème de rétribution. هنا ملي كنبغيو نهضروا حنا على ليكيتي يعني ليغاليتي في الصالير المساواة انه كتكون لا كونتريبيوشن ايغال لا ريتريبيوشن. لا كونتريبيوشن هي هذاك الشيء اللي كتكونتريبيي به في الترافاي هذاك الشيء اللي كدير في الخدمه ديالك. الريتريبيوشن هي لا ريمونيراسيون. دونك الكونتريبيوشن ديالك كتكون كتساوي هذيك الريتريبيوشن هذه هي ليكيتي. لينيكيتي العكس. لينيكيتي كتكون الكونتريبيوشن صغر من الريتريبيوشن او العكس. دونك في هاد لو كا قال لك هاد لو مسيو دار كومباريزون ديال لو سالير ديالو مع دي بيرسون à l'extérieur. Donc la réponse, il s'agit d'une appréciation, c'est-à-dire évaluer le salaire ديالو مع des personnes à l'extérieur. Donc il s'agit d'une appréciation de l'iniquité externe. هذه la réponse الأولى. Ou il s'agit d'un problème de contribution. يعني A et B. Il s'agit d'un problème de contribution علاش؟ حيت bien sûr la contribution ديالو هو في هاد l'entreprise ما غتكونش بحال la contribution ديال d'autres personnes في entreprise واحده اخرى. يعني واخا يكون عندهم même profil responsable financier او لا comptable ولكن كنشوفوا la contribution يعني la réalisation des objectifs. هاد لو مسيو كي réaliser les objectifs في واحد لا دوري قل من الاخر دونك بيان سور غادي تكون performance دونك كتكون la rétribution على حساب هذيك la contribution. دونك le problème اللي كاين هنا il s'agit d'une appréciation de l'iniquité externe ou il s'agit d'un problème de contribution. Faire de la question pour faire face à une hausse saisonnière de son carnet de commandes, l'entreprise recrute 20 ouvriers en contrat à durée déterminée d'une durée de 8 mois avec une période d'essai de 2 semaines. L'entreprise n'est pas autorisée à faire appel à ce type de contrat. La décision est justifiée et entre dans la flexibilité de l'emploi. La durée du contrat doit être égale à 12 mois au moins. La durée de la période d'essai est en général d'un mois pour ce type de contrat. بالنسبة لهاد le cas عندنا une hausse saisonnière
ديال l'activité ديال l'entreprise. هنايا l'entreprise دارت recrutement ديال 20 ouvriers en contrat à durée déterminée باش يكملوا هذيك الخدمة وباش يحيدوا عليها هذيك لاهوز ديال l'activité. دارت ليهم في هاد لا durée 8 mois ولكن لا période d'essai 2 semaines. هنايا كاين واحد البروبليم. هاد الكيسيون متعلقة بلو كور. في لا période d'essai في الكونترا CDD إلا كانت الكونترا CDD inférieur à 6 mois كتكون la période d'essai 1 jour par semaine dans la limite de 2 semaines. هادي إلا كانت الكونترا CDD يعني inférieur à 6 mois. إلا كانت supérieur à 6 mois كتكون 1 mois ديال la période d'essai. C'est clair. Donc هنايا قالك l'entreprise n'est pas autorisée à faire appel à ce type de contrat. علاش n'est pas autorisé؟ هنا راه مسموح ليها حيت l'entreprise كدير CDD إلا كان عندها واحد لو salarié en absence يعني كتغومبلاسيه remplacement d'un salarié en cas d'absence. إلا كان عندها la hausse في l'activité يعني activité hausse activité saisonnière ou l'ouverture ديال une autre entreprise ou le lancement d'un nouveau produit. هادو 3 raisons اللي كدير عليهم contrat CDD. Donc هنايا il est autorisé باش دير هاد type de contrat. Donc le choix الاولاني c'est faux. Le choix الثاني قالك la décision est justifiée et entre dans la flexibilité de l'emploi. هادي صحيحة. علاش؟ حيت ملي كدير CDD راه كتكون كتريبوندي على واحد البوزوان كيكون عندها. حيت شنو هي لا فليكسيبيليتي؟ هي de permettre à l'entreprise de s'adapter aux évolutions de sa demande et son environnement. Donc toujours كيكون عندها واحد البوزوان toujours كيكون عندها واحد demande ديال l'environnement etc. donc خصها تريبوندي على هذاك البوزوان. دونك كتكون toujours adapté مع les évolutions ديال هذاك la demande. Donc هاد le choix الثاني c'est juste. La décision est justifiée et entre dans la flexibilité de l'emploi. 3 قال لك la durée du contrat doit être égale à 12 mois au mois. هنا ماشي بالضرورة تكون 12 شهر على الأقل. ما كاينش شي انديس كيبين ليا بأنه l'entreprise عندها لو droit تحدد la durée ديال الكونترا CDD اللي بغات. غير هو المشكل كاين في البيريود ديسي. مادام هنايا CDD d'une durée de 8 mois donc la période d'essai خصها تكون 1 mois donc شهر. Donc le choix numéro 4. La durée de la période d'essai est en général d'1 mois pour ce type de contrat. Et donc la réponse à la question c'est B et D. La décision est justifiée et entre dans la flexibilité de l'emploi ou la durée de la période d'essai est en général d'1 mois pour ce type de contrat. Fin de la question, pour vérifier l'efficacité du processus de recrutement, quel indicateur proposeriez-vous؟ يعني هنايا باش نفيريفيو l'efficacité ديال هذا البروسيس باش نعرفوا واش البروسيس ديال الريكروتمون efficace ولا لا. شنو هو الانديكاتور اللي نقدروا حنايا نكالكوليو pour savoir l'efficacité ديال البروسيس de recrutement؟ قالك واش le nombre des nouvelles recrues en poste après un an elle est le nombre de salariés recrutés dans l'année de référence ou le nombre de candidatures reçues elle est le nombre de candidatures retenues, le nombre de démissions elle est l'effectif total, le nombre de candidatures retenues elle est le nombre de candidatures reçues. في هذا لو كا كاين بزاف ديال لي زانديكاتور اللي نقدروا نديروا لهم الكالكول باش نعرفوا ليفيكاسيتي. هنايا بالنسبه لهاد لي 4 شوا كاين لا ريبونس هي لو شوا الاولاني le nombre des nouvelles recrues en poste après un an على le nombre de salariés recrutés dans l'année de référence. هنايا باش كنعرف واش كاين واحد شونجمون ولا كيبقى ميم يعني ميم نومبر ديال لي بيرسون في هذا البوست ابري ان نون مع هذا البوست. دونك كندير واحد لا كومباريزون مع هاد لاني اللي درت فيها انا الريكروتمون لاني دو ريفيرونس. هذا اول حاجه كنقدر ايفاليو بيه وكنقدر نشوف ليفيكاسيتي ديال البروسيس. وكاين لو شوا نيميرو 4 le nombre de candidatures retenues على le nombre de candidatures reçues. Donc bien sûr ملي كندير هاد الانديكاتور كنعرف par exemple le nombre de candidatures retenues هو 60. انا خديت 60 غنقسمها على le nombre de candidatures reçues par exemple هي 100 يعني وصلوني 100 وخديت 60. donc 60 على 100 هي 0.6 donc 60%.
دونك هنا كنبين على ليفيكاسيتي باني ماشي هذيك 100 كامله اللي جات راه غتدخل تخدم، ولكن خديت غير 60. يعني راه حيت كاين واحد البروسيس، كاين واحد سيليكسيون، يعني كاين اناليز ديال لي سي في، كاين تيست، كاين اونتروتيان، كاين بريز دو ديسيزيون. دونك كاين بزاف ديال لي زيتاب عاد باش نامبوشي هذاك لو كونديدا. دونك لا ريبونس هنايا سي يعني A et D. L'autre question, en décidant une augmentation du salaire de Monsieur Selmi en 2020 suite à une progression de son poste, l'entreprise veut connaître l'impact sur la masse salariale. Il convient de calculer l'effet Noria, calculer l'effet de technicité, mesurer l'effet de glissement, mesurer l'effet de structure. يعني هنايا باش نعرفوا لي زيفي اللي عندهم علاقه بلا بروغريسيون ديال لومبلوا. اولا هاد ليفي نوغيا اللي عطينا هنايا il concerne la variation ديال لا ماس سالاريال ديال لي بيرسون اونترونت اي سورتونت. يعني حنا كنشوف انا الموفمون ديال لي بيرسون اللي كيدخلوا لونتربريز من مورا ما كيخرجوا وحدين اخرين، يعني لو ديبار ديال دي سالاريي بلو اجي والغومبلاسمون ديالهم بار دي جون. هذا ليفي نوغيا. ليفي دو تكنيسيتي كيعني l'augmentation ديال لي صالير اولا ديال لا ماس سالاريال دو à la progression des qualifications. يعني لا كاليفيكاسيون ديال لا بيرسون كتزاد، دونك بهاد لا كاليفيكاسيون يقدر يطلع لواحد لو بوست واحد اخر، يعني يقدر يطلع بروموسيون. بالنسبه لميزوري ليفي دو غليسمون هو ان غليسي يعني l'augmentation ديال لي صالير دو او بروموسيون، يعني لي بروموسيون انديفيدويل. هذا في ليفي دو غليسمون. mesurer l'effet de structure. ديجا قلت بان ليفي دو ستركتور هو لو طو دو فارياسيون ديال لا ماس سالاريال منين كتكون عندنا واحد لا فارياسيون générée ولا engendrée par la répartition ديال les salariés soit par effectif ou soit par ancienneté etc. donc هنايا la réponse على هاد la question c'est calculer l'effet de technicité ou mesurer l'effet de glissement. هادو هما جوج ديال لي زيفي اللي كيقدروا يعطيونا لا بروموسيون. حيت هنايا منين قالوا لنا لا بروغريسيون دون سون بوست، بروغريسيون دون سون بوست ما بريسيزاوش راه البروغريسيون غتقدر تكون بروموسيون او لا يقدر، حيت في التكنيسيتي كيدوز كونكور وكيطلع بروموسيون. هذاك الشيء علاش قلنا l'augmentation des salaires due à une progression في la qualification. يعني كيدوز واحد الكونكور ومن كينجح فيه كيطلع بروموسيون. هنا في لو كا ما بريسيزاوش لينا واش بروموسيون ديريكت. كون قالوا لنا بروموسيون ديريكت غنقولوا لهم ليفي غليسمون، مي هنا قالك بروغريسيون دون سون بوست سوا كاين ليفي de technicité او لا ليفي دو غليسمون. بالنسبه لهاد لا كيسيون قالك les recrutements effectués par l'entreprise en 2019 ont donné peu de satisfaction. Cela peut s'expliquer par wesh un processus de sélection inadapté, l'incompétence des salariés recrutés, la pénurie des qualifications sur le marché d'emploi, des problèmes liés à l'identification des besoins. Donc هنايا هاد الريكروتمون اللي دارت هاد لونتربريز عطا ان بو دو ساتيسفاكسيون، يعني لي سالاري راه ماشي ساتيسفي في البوست ديالهم. شنو هما السبب؟ هادشي كيتفسر بانه البروسيسوس دو سيليكسيون انادابتي، يعني ما كانش واحد لا سيليكسيون مزيانه. الا ما كانش واحد لا سيليكسيون مزيانه ما كنقدروش نسيليكسيونيو هذاك لو بون كونديدا، ولا ما درناش اون بون سيليكسيون غنقدروا نحطوه في واحد البوست اللي ماشي ديالو. دونك توجور باغ اكزومبل هو كونطابل نحطوه في بوست ماركتينغ ولا بوست يعني شويه واحد البوست اللي بعيد على الدومين ديالو، دونك ما غاديش يكون ساتيسفي في لو طرافاي ديالو على لي ريزولطا اللي كيعطي. هذه سي لا بروميير ريبونس، ان بروسيسوس دو سيليكسيون انادابتي. La deuxième réponse, il y a des problèmes liés à l'identification des besoins. في le recrutement, la première étape, il y a la définition des besoins ou l'identification des besoins. L'entreprise خصها تحدد le besoin اللي عندها في هذاك البوست. هي فاش قلنا كدير واحد لا فيش دو بوست، دونك هذيك لا فيش كتبيرمي لونتربريز باش تبريسيزي شنو هما لي كاباسيتي لي كومبيتونس لي كاليتي ريكيز. دونك الا غلطات في هاد ليدونتيفيكاسيون دو بيزوان راه بيان سور لو بروسيسور غادي يكمل غلط، يعني لو شوا ديال لو كونديدا راه غادي يكون غلط. بيان سور لو كونديدا منين غادي نامبوشيو في لو بوست ديالو غادي يكون انساتيسفي.
donc un processus de sélection inadapté ou des problèmes liés à l'identification des besoins. بالنسبة l'incompétence des salariés recrutés, يقدر البيرسون ولا لو salarié يكون compétent ولكن n'est pas satisfait في البوست ديالو. علاش؟ حيت الكومبيتونس ديالو ني با اديكوات مع هذاك الشيء اللي طالب البوست ولا مع لي فونكسيون ديال البوست. وبالنسبه لا بينوري هي النقص ولا المونك ديال لي كاليفيكاسيون سور لو مارشي دومبلوا، هذه ما كاينش، يعني ما عندهاش واحد لا غولاسيون ولا لا. حنا كنهضروا على لي بيرسون اللي حنا درنا ليهم الريكروتمون، يعني منين كيجيو عندنا لونتربريز. دونك سوا البروبليم كيكون في لا سيليكسيون، سوا كيكون البروبليم من ليطاب الاولى اللي هي ليدونتيفيكاسيون دي بوزوان. بالنسبه لهاد لا question قالك pour vérifier l'équité interne du système de rémunération, vous proposez de calculer le comparation qui est la masse salariale de l'année N moins la masse salariale de l'année N-1 à la masse salariale de l'année N-1, l'augmentation de rémunération de l'entreprise, l'augmentation des rémunérations dans le secteur, le salaire moyen des catégories socio-professionnelles les mieux payées, le salaire moyen des catégories socio-professionnelles les moins bien rémunérées, ou le salaire moyen, le salaire médian. هنايا بالنسبة لهاد la question قالوا لك vous proposez de calculer le comparation، يعني هما راه عطاوك شنو غتكالكولي اللي هو الكومباراسيون. وهاد الكومباراسيون خصك تكون عارف الفورمول ديالو، راه من السميه ديالو يعني غاسيو دو كومباريزون، كنقارن به لي سالير، لو سالير ديال هاد لو مسيو مع لو سالير ديال هاد لو مسيو. دونك هو il concerne l'équité interne في سيستيم دو ريمونيراسيون، ولكن الفورمول ديالو شنو هي؟ الفورمول ديالو هي لو سالير او لو سالير موين على لو سالير ميديان او الميد بوين كنقولوا اون انجلي. هاد لو سالير ميديان هو كي ديفيزي لينا لا بوبولاسيون لدو بارتي، 50% يعني غان بلوس و 50% غان موان، يعني 50% كيتخلصوا مزيان و 50% كيتخلصوا قل. دونك هاد السالير ميديان سي كي ديفيز لي دو بوبولاسيون ولا لا بوبولاسيون اون دو، des personnes bien payées ou des personnes moins payées. Donc, بهاد le comparation, je peux savoir l'équité interne du système de rémunération. Donc, هادي c'est la dernière question هنايا في هاد la vidéo. Inch'Allah les autres questions, je pense بقاو 10 questions. Je vais essayer باش نكتبهم comme ça وندير لهم la correction حيت ليكزامان ما عنديش، دونك كي هاد ليكريتور كتاخد ليا شويه الوقت. دونك ان شاء الله في لا بروشين فيديو ان شاء الله في هاد لي 2 جور ولا 3 جور غادي نلونسيه وغنكمل لكم لا كوريكسيون ديال هاد ليكزامان. جو فو سويت بون كوراج et merci pour votre attention.